ليه مثلا لا بريلا؟ ها؟ ها؟ مثلا لا بريلا؟ جاي أبان دوب كرواني. ها؟ توكوين فرام. لا درام. جاي دلوا بعد ليه أمي ساينين بتيه إيش؟ بعد ما تيجي ساينين إيش؟ ولا كل شيء ده تكاسل. किता सोच कहाँ गई ने? बाल जब दोनों हैं बोलते हैं। फोटो बढ़िया लगा चाहो? Yeah, that's tough.